تيلي هيء تيلي آهي. بسم الله الرحمٰن الرحيم پيارا ٻارو اڄ اسان تيلي پڙهنداسين اکر ت ي لام ي آواز تي لي لفظ تيلي مددگار لفظ جي مدد سان جملو هيء تيلي آهي تيلي، جيڪا ماچيس جي دٻيء ۾ بند سنهيون ڪاٺيون هونديون آهن، گندرف لڳل هوندو آهي، انهن کي به تيلي چئبو آهي. ڊڀن جي جيڪا مٿي حصو نڪرندو آهي، جنهن ۾ اتڙ هوندا آهن، انهي کي به تيلي چئبو آهي. ڪانهه، ڪک، ٻوڙا، انهن جو مٿيون حصو جيڪو ڪاني جو هوندو آهي، انهي کي به تيلي چئبو آهي. تيلي مؤنث لفظ آهي. تيلي عدد واحد آهي، تيليون عدد جمع آهن. وڌيڪ تيليء جي باري ۾ يوٽيوب تي سنڌي ايجوڪيشن نائنٽي ٽو تي ڏسندا. اردوء ۾ چوڻي آهي، تعليم ڪي جڙين ڪڙوي هين، مگر اس ڪا ڦل ميٺا هوتا هي. تعليم کي وڌائڻ جي لاء يوٽيوب کي ضرور سبسڪرائيب ڪندا. يوٽيوب تي سنڌي گرامر، سائنس، جاگرافي، زراعت وغيره توهان کي ٻڌائينداسين، دينيات ٻڌائينداسين، سوال جواب ٻڌائينداسين، معنائون ٻڌائينداسين. وڌيڪ يوٽيوب کي سبسڪرائيب ڪندا. جيڪڏهن توهان چاهيو ٿا ته هي پروگرام سٺو آهي ۽ توهان کي پسند آهي ته براء مهرباني هن کي لائيڪ ڪندا شيئر ڪندا. تيلي هيء تيلي.